إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ سڀ ساٿي بآواز بلند مدني سرڪار تي درود شريف پڙهو۔ اللهم صل على محمد الامين۔ اللهم صل على اسم محمد جسم محمد روح محمد بلد محمد۔ سڀ چئو سبحان الله۔ محمد جا عاشق ڏاڍيان چئو، عاشق رسول بيعت بلند ڪري چئو، ڪجهه ته عبدالقيوم جو بند حلال ڪيو، ڏاڍيان ته چئو سبحان الله۔ ويهي جاء ڀئي، ويهي رهو الله جي واسطي ويهي رهو۔ فضائل اعمال ميڙ کڻي ويهي رهو۔ اللهم صل على اسم محمد جسم محمد روح محمد بلد محمد۔ دورا سان را سچل نون ۾ سبحان الله تي ٽيڪسا جا ڏاڍا۔ دورا سان عمران ڪتي هر شيء تي ٽيڪس هنيا پر سبحان الله تي ٽيڪس ڪانه۔ اهڙو بکيو وزير اعظم اسان کي نه مليو۔ چئي ٿو ليٽرين ۾ وڃو ته به 10 رپيا ڏئي پوء وڃو۔ وزير اعظم آهيان ڀنگين جو جمعدار۔ هاڻي فبروريء ۾ نه کدڙي کي ٽنگ کان وٺي ٻڌائينداسين۔ هٿ جي۔ اللهم صل على اسم محمد جسم محمد روح محمد بلد محمد۔ عاشق رسول ڏاڍيان چئو۔ ڀٽائي ٿو چئي چنڊ 14 رات جا سين سين ڪري سينگار، پر پهچي نه پرينءَ کي توڙي حيلا ڪري هزار۔ تنهنجي سڀ جمال منهنجي دلبر جو دم هڪ۔ ڀٽائي ٿو چئي چنڊ تنهنجي ذات پاڙيان نه پرينءَ سان، تون اڇو منجهه رات منهنجو محمد سدائين سوجهرو۔ ڀٽائي ٿو چئي چنڊ چوان سچ، ڪاوڙجي نه ته سچ چوان۔ رمضان ۾ مولن کي سچ چئو۔ رمضان ۾ مسجد جي در تي مولن جي پوليس چونڪي لڳل هوندي آهي۔ پوليس وارا گاڏيون چيڪ ڪندا آهن، اسان مانيون چيڪ ڪندا آهيون۔ چوندو اٿئي مڇي هلو ڪمري ۾، چوندو اٿئي واڱڻ رک هتي، واڱڻ نون کائن، مڇي تون کا، تنهنجي پيءُ جي پاڇا۔ سچ ڪير چئي؟ ڀٽائي ٿو چئي چنڊ چوان سچ، جي مڇي مور نه ڀانئي، ڪڏهن هو بري سنڙو، ڪڏهن هو بري ڳچ، جي منهن ۾ ٻرئي مچ، پر تو ۾ ناهي پيشاني پري۔ سيد ٿو چئي ڪامل ڪربلا، ڪربلا ۾ آجا نماز ۾ ڪامل، سگا ۾ ڪامل، قبر علي جي اولاد محمد جي دين ۾ ڪامل۔ ڏاڏيان چئو علي علي آ، علي علي، چئو علي علي آ، چئو علي علي آ۔ مولا علي جا مريد بيعت بلند ڪري چئو، بيعت بلند۔ علي حق جو امام آ، علي مرد قلندر آ، اسان کان نفرت نه ڪر ڀلي آ، هيڏي به حيدر علي علي۔ سبحان الله۔ اسان کان نفرت، اسان کان نفرت، اسان کان نفرت نه ڪر ڀلي آ، هيڏي به حيدر علي علي آ، عدل اسان جي تون به هلي آ، هيڏي به حيدر علي علي۔ سيد ٿو چئي ڪامل ڪربلا، هالي جي وارا ڪامل، امروٽ وارا ڪامل، دير شريف وارا ڪامل، سومراڻي وارا ڪامل، جلال پور وارا ڪامل، ديوبندي ڪامل، او سچل نون وارا، خدا جو قسم جمعيت وارا چئو ڪامل۔ عاشق رسول بيعت بلند ڪري چئو، بيعت بيعت۔ بيعت۔ خلق آئي۔ وهڙي وا نون۔ ڪرائي تي گهرايا ٿي۔ ڪامل ڪربلا۔ هالي جي وارا هڪڙا اٿو ڪامل، ٻيا اٿو عامل۔ عامل ماڻهن کي ماڻهن سان ملائيندا آهن۔ 500 جڏهن ڪم ڪري ڏي پڪ۔ ٿورو پاڻ وٽ جو سچو ڳائيندو توکي ڪم ڪري ڏي پڪ۔ وڃو سکر، وڃو نوابشاهه، وڃو شڪارپور، آئون ويٺا آهن فٽ پاٿ جي ناليء جي مٿان. هٿ ڏيکار تنهنجي قسمت ۾ ڇا لکيل آهي؟ چئي ته پنهنجو هٿ ڏس اڃا گهڻا سال پنن. پاڻ پني پاڻ ٿڪ ۽ کانگهارن ۾ ويٺو آهي. اسان کي قسمت، قسمت جي خبر نه ملي کي آ، نه مولويء کي آ، نه ذاڪر کي آ، نه زمار کي آ، نه چپي کي آ، نه گپي کي آ. سچل نون بابا! قسمت جي خبر ان رب کي آ جنهن ڪائنات کي بڻايو. قرآن ڇا ٿو چئي؟ سبحان الله جو ته قرآن پڙهاء. سبحان الله سبحان الله. ٽائيم ٿورو آ نه تڏهن مان اٿندي ئي چوٿون گيئر هنيو آ، نه ته پهرين گيئر ۾ گاڏيء کي روان ڪبو پوء ٻيو ۽ اوچتو مان وري بريڪ وٺندس. بريڪ به وڏي هئي هينڊ بريڪ. گاڏي صفا پري جو ڄاوا هوڏانهن سوچي مان تون بيهندين توکي ڪير ۽ سنڌڙي سڀن جي ديد تو ۾ آ، منهنجي مارڪي جي ڪير؟ ويو ويو ويو. لائيو هلائي پيو، سڄي دنيا کي ڏيکاري پيو ته جلسو هلي ٿو. مان هيڏو مامي. هي جيڪا ڦاسي ٽنگي پئي آهي، وڏي ڪم جي اٿو. هي توهان جو جلسو Dubai, France, America, Sharjah, London, Saudi Arab تائين هي جلسو ٿيو آهي. مان کي دبئي مان دوست ڳالهائيندا آهن نه، دبئي مان. هي وري جهاز واريون بتيون ويون. اڙي عبدالقيوم بنا الله تنهنجي عمر ۾ برڪت ڪري. ڏاڍا نه ٿا چئو سبحان. قرآن ٿو چئي الا يعلم من خلق، سڄي خبر ان کي آ جنهن توهان کي پيدا ڪيو آ. الله اڪبر. رستم ۾ ڦوڪون ويٺو آهي هوٽل جي، سائينء کي سڄي خبر آ. سائينء کان پڇو چوڻس ٻوڙ ڇا جو ڇا نه ڏيکاريندا ڪيو ڇورو ڪنهن کي هٿ. اسان جا ڇورا فقير در تي پنڻ ايندو، هٿ ڏس فلاڻي ڇوڪري ملندي، ڏسي روڊ موڪلي موڪلي پڻس کي پنڻ. جوڙا عرش تي چوندا، خوشيون فرش تي ٿينديون. توهان مان کي سوچو ته زرداريء جهڙي نڀاڳي کي بينظير ملندي. ان سيٽ تي رکندن فارم ڀرائي. ڏيجانء پوء ها. الله جي مرضي آهي. الحمدلله انتهائي لمبو چوڙو سفر ڪري ڀائرن جهڙو دوست خطيب لاجواب حضرت مولانا سائين عبدالقيوم نون صاحب ان جي خصوصي دعوت تي سچل نون جي ڳوٺ ۾ 20 ڊسمبر تي کيسي ۾ وجهه. هر سال اجتماع جيڪو ٿيندو رهندو آهي، حاضريء جو موقعو مليو آهي. شير قلندر، مرد قلندر، تصوير خالد، علامه طارق خالد محمود صاحب جو بيان، ڪافي بزرگن جا بيان ٿيا آهن ۽ انشاء الله اڃا هي جلسو جاري ۽ ساري رهندو. سبحان الله. قيوم چو ته مغرب تي ختم ڪيان، رب چو نه، نونن جو جلسو ماڳهين وڻي ويو آ، رات جو به هلائيندومانس. قرآن جا عاشق بيعت بلند ڪري چئو. مان قيوم کي چوان ٿو گهڻو نه هلائجانء، شاميانا ڪونهن، رڳو مولوي ويٺا هوندا، نون سوڙين ۾ هوندا. عاشقن جي سير ڇا ڪرڻ؟ ڀٽائي ٿو چئي، سانوڻ گهڙي سڀ ڪا، پر هيء سرهي سياري. توهان به سياري ۾ گهٽ وينجهندا آهيو. سيء آ ڏاڍو، سيء آ ته پوء رات ڇو ٿئي؟ خبردار! هي چين ته سائين عبدالله عباسي ويچاري جو، پر عبدالله ۽ اسدالله ڳالهه مڙئي ساڳي. سڀ ته چئو سبحان الله. هيڏو وڏو اجتماع، سڄو ڏينهن پروگرام هليو. اسان کي جان ملي محمد جي صدقي، مال مليو مٺي محمد جي صدقي، رمضان مليو مٺي محمد جي صدقي، قرآن مليو مٺي محمد جي صدقي، ايمان مليو مٺي محمد جي صدقي. سچل نون وارا، اسان کي رب مليو آ محمد جي صدقي. ڀٽائي ٿو چئي، بنا حب حبيب جي بندگي بيڪار. محمد جي محبت کان سوا نه نماز آ، نه روزو آ، نه حج آ، نه زڪوات آ، نه خيرات آ. خدا جو قسم جنت محمد جي قدمن ۾ آ. عاشق رسول ڏاڍيان چئو، محمد جو عاشق ٻئي هٿ بلند ڪري چئو، ٻئي هٿ، ٻئي هٿ. الله، ڇا ته خلق هي جا ڏياري. نون هونئن ياريء جا ڀلا آهن. نونن جون سنگت ۾ ڀلا 100 ۾ هو ڪوئي ڇيڙو ٿا، سنگت ۾ ڪجهه نه چوندا. باقي جهيڙو جي ته چانهه جي ڪوپ تي به 13 خون ڪندو. سيد ٿو چئي، تڏي ئي وڃجي تن جي جيڪي کلي کيڪاري. حضور جي هر ادا نرالي آ، متان ڪو ڪٽڙو چوئي مان جهڙو آ، مان جهڙو آ. نه، توکي پگهر اچي ته ڌپ آ، جهڙو بغل ۾ ڪتو موڪيو ٿي. حضور کي پسينو اچي ته عطر جي خوشبو. تو ڳالهائي ته وات مان ٿڪون نڪرن، نبي ڪلام ڪري ته نور جون لاٽون نڪرن. تو اشارو ڪري ماڻهو ڏچو سمجهي وڙهي پون، محمد اشارو ڪري چنڊ ٻه ٽڪرا ٿا ڪري. ملا ننڊ ڪري وضو چٽ، نبي ننڊ ڪري وضو برقرار. حضرت بلال سائين جو فرمائي، مان آذان ڏني، اي هي، نبي سائين آيا، سنت پڙهي، آء هلي پيا، اک لڳي وئي، ننڊ وٺي وئي. مان چيو، الصلاة حاضر يا رسول الله، الصلاة حاضر يا رسول الله، الصلاة حاضر يا رسول الله. سائين نماز جو ٽيم ٿي ويو آهي. سائين جن ننڊ مان اٿيا، سڌا مصلي تي نماز پڙهايائون، سلام ورايائون، مصلي تي ويٺا. مون چيو، سائين توهان ننڊ پيا هو، توهان وضو ڪونه ڪيو؟ پاڻ فرمايو، بلال، توهان جي ننڊ ٻي آ، محمد جي ننڊ ٻي آ. زور سان مان 3 ڳڻيندم، پوء به ڪو بيٺل هوندو ته پوليس ڪارروائي ڪندي. 1، 2، ويهي رهو ڇوڪرا، توهان به ويهي رهو وڻ وارا، ڇو بيٺا آهيو؟ بم ٻڌل ٿو وڃي. لٺ ڇاتي کڻي. لٺ کڻيو ماتي ئي هيرائي نڪرو. اڄ نونن ٿڪ لاهي ڇڏي. هيڏي خلق ۽ جلسن سان انقلاب آيو آ. خدا جو قسم، هي جمعيت وارا چوڪيدار اٿو دين جا. هاڻي ڪونه سکر ۾ 19 مسجدون. واڻين هڪڙي بابري مسجد شهيد ڪئي، اهي وڏا حرامي آهن. هي سکر وارا چڱا مڙس آهن. درياء تي ويٺا آهيو، لڏو واهن تي ويٺا آهيو. شاخ توهان جي پيء جي آ ڇا؟ شاخ نونن جي آ. اسان جي ٽيڪس مان ته شاخ ڪڍي آ. ملي مان کي ايس چيو ته ناسون ٿي وياسين. شاخ ته نه ڏيو، شاخ پهرين. سکر ۾ 19 مسجدون. بابا راشد کي خبر پئي، رات جو صبح جو هزارين ماڻهو وٺي ڀائو پهتو، ڪرين تي چڙهي بيٺو، رينجرز بيٺي آ، پوليس، ايس پي سکر، هيء ڪن سڌي لڳي پئي آ، اهڙي شينهن جا پٽ ڪرين تي چڙهي بيٺو آ، چئي ٿو گولي هڻو، راشد کي هڻو، الله جي مسجد شهيد ڪرڻ راشد ڪونه ڏيندو. ٻئي ته بلند ڪري باهه جي صدقي سان. ٻئي ته، ٻئي ته، ٻئي. الله اڪبر. نعرو کڻو ٿي. اسان جو دين دلير آ، ڊڄڻو دين نه کپي. اعزنا الله بالاسلام حضرت عمر ٿو چئي ته عزت محمد جي اسلام ۾ آهي. شينهن تي خدا جو قسم. سڀاڻي. اسان جي ڊاڪٽر صاحب تي 5 دفعا قاتلاڻا حملا، جنهن مهيني ۾ شهيد ٿيو ان جي 21 تاريخ مون سان گڏ نواب شاهه مون چيو قبلا 5 دفعا قاتلاڻا حملو ٿيو ٿي يا رات جو سفر نه ڪر يا سيڪيورٽي وڌاء. هئي هئي مرد قلندر جو جواب، شير ببر جو جواب، راشد جي بابي جو جواب، جرنيل جمعيت جو جواب، ديوبندين جي هيري جو جواب، جي اسد الله خالد کي جان پياري ناهي، خالد کي محمد جو دين پيارو آهي. ۽ ٻيو وري هيڏي قمبر هڪڙو رهي ٿو جنريٽر جهڙو. هڪڙو دفعو رڳو حملو هوائي ڦير ٿيو ته 5 سال گهرون ڪونه نڪتو. مان فقير فقير جيل ۾ هوڏانهن ٿو چئي مان نبي سائين جو ڏوهٽو آهيان. مسجد جو شهيد ٿيس ڏوهٽا ڪٿي؟ تون رڳو حلوو ٺاهڻ وارو. حضور جي عزت تي حملا ٿين، تنهنجي ويل چيئر پنچر آ. نبيء جي عزت خاطر ميدان تي ديوبندي بيٺا. زور سان هن جلسن مان مجاهد پيدا ٿا ٿين. قاضي خالد ڪونه ڏٺي پشاور ۾. اي نوجوان 14 قادياني گستاخي ڪئي ڪورٽ ۾ پوليس واري کان ڪن کسي. جج ڪرسي ڇڏي ڀڄي ويو جيل ۾. واڙي وا غازي خالد بيعت بلند ڪري غازي کي سلام ڪري. بيعت بيعت. نعرہ تکبیر۔ اللہ اکبر۔ محمد مصطفیٰ۔ شان صحابہ۔ شان اہل بیت۔ نبی صلی اللہ علیہ وسلم جي قاتلن تي۔ نبي صلی اللہ علیہ وسلم جي گستاخن تي۔ صحابہ جي گستاخن تي۔ اہل بیت جي گستاخن تي۔ نعرہ تکبیر۔ دين جا چوڪيدار ديوبندي ٿا۔ خدا جو قسم تڏهن ته آمريڪا چئي ٿو اهي نه هجن، عمران چئي ٿو اهي نه هجن. رب عمران کي ڪيڏو ڀونڊو هنيو. عمران چوندو نه مولانا فضل الرحمان کو سياست سے آؤٽ ڪر دونگا. رب جو تون وزير اعظم ٿيندين ته به ٿڪ لعنت جا مينهن وسندئي. مولانا فضل الرحمان پارليامينٽ کان ٻاهر هوندو ته به 11 پارٽين جو ليڊر ڪندو. اڄ نه ٿا چئو سبحان الله. اهي ته بلند ڪري قدرت کي سلام ڪري. قدرت کي سبحان الله۔ نعرہ تکبیر۔ اللہ اکبر۔ حضرت مولانا فضل الرحمان۔ حاجت ڏس مولانا فضل الرحمان جا۔ هيڏا مريم نواز ويٺي اٿس، هيڏا بلاول۔ وچ ۾ شينهن ويٺو۔ سبحان الله۔ حضرت مولانا تنهنجي ڀاڳان کان صدقي۔ خبردار۔ غازي خالد کي چئون نوجوان شادي به نه ڪئي ٿي مري ويندي. غازيء جو جواب چئي ٿو هڪڙي جان آ 70 هجن محمد جي عزت قربان. ها شاديون به ڪيو ڇوڪرو نه ته سيارو جيڪب آج ٽپي آيو اٿو. ڪوچان کان پيو اچي نه. ايڏو سيءُ پوندو، ايڏو سيءُ پوندو، ايڏو سيءُ پوندو. هن 52 سالن جو رڪارڊ سيءُ ٽوڙيندو. 52 سالن ۾ اهڙو سيءُ نه پيو آ جهڙو هيل پوندو. موسميات کاتي جي رپورٽ آ. ان جي ڪري هن سال سخت سيءُ ۾ سٽبا ٻه بچندا ٻه. هيل سيءُ کان ٻه ماڻهو بچي سگهندا ٻه. ٻڌايانو ڪهڙا؟ ٻڌايان، ٻڌايان، ٻڌايان. هڪ سرن جي بٺي وارو، ٻيو نئين شاديءَ وارو. ڇو ته ٻئي مچ تي آهن. شادي، شادي. ڪجهه ته ڇورن جو وات پاڻي ڪيان. तुंहिंजी कोन्हे थियल। ॾिसो मां फुरियल हूंदो आहियां, कुझु मूंसां भाउ पहिरीं मार मथे कोन मूंखां फुर थी वई, वाच फुरे विया, पैसा फुरे विया, मोबाइल फुरे विया, पछाड़ीअ झल त चई विया। तो घणनि खे चयो आहे झल त हाणे तूं बि झल। हिते कलेशन रखियो मूंखे, हिते हिते कलेशन रखी चवनि पिया छा त ख़ल्क़ आहे, ख़ल्क़ खे ॾियण वाॻा तव्हां छॾियण छा, सॼो माल वापसि ईंदो। ही भलो नालो छा थी? उन्हनि खे सॼी ख़बर हूंदी आहे, त बि चवंदा आहिनि कनी ख़बर। नून बि भला अथव, पर अॼु लाम न हुजे। बिरोही बणा जिब्रील जो भाउ। भला अथव मस्कत, दुबई, अरब अमारात, शारजा, उतां मां ॾे फोनियूं कंदा आहिनि। दुबई मां बिरोही मूंॾे माल मोकिलियो, वीज़ा मोकिलिया ओमान मां एजाज़ बिरोही, चए थो साईं अचो तव्हांजा ओमान में जलसा कराया। मां हिते ॿोलड़ी कान्हे ॾिठी ओमान। छा त ख़ल्क़ आहे, कना तूं लॻी वियो, कना। अरे वाह अब्दुल कयूम जलसो रखे न सॼे ॾींहुं रखियो। हे वठो 2000, हे पाॾो बीठो थी जलसे लाइ, हे वरी वरी ॿियो नून उथी बीहे, चए लाउड मां ॾियां, वरी ॿियो नून उथी बीहे, देॻियूं मां थो लायां, वरी टियों उथी बीहे, मौलवीनि जी मानी मां कंदुसि, पर मौलवीनि जी मानी उहो करे जेको ताज़ो शिकारपुर जो प्लाट खपाए। मौलवी थोरो ई में हो। अरे वाह अब्दुल कयूम, बरकत ॾिसे न अचणा न वञणा, मौलवी ठगा छा। ॾाढे नथा जो सुभान अल्लाह। क़ुरान जा इश्क बैयत बुलंद करे छा, बैयत बैयत। अल्लाह छा त ख़ल्क़ आहे। हलंदे हलंदे हलंदे। ऐं वरी इमरान चए थो किरोना थिए, चए किरोना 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 मुसलमाननि लाइ आहे छा, किरोना काफ़रनि लाइ आहे। असांजा पढ़िया लिखिया नक ते कांइ खे चाढ़ियो, जेको नक ते चढ़े इनखे छा चइबो आहे? मार्क्स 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 टाउज़र रे, हेठां जो टाउज़र आहे, इहो नक जो टाउज़र। माण्हूअ मां चिन्ह, अरे अगठ में कननि में थो मथे थिए। नक इहो जंहिंखे चढ़ियल आहे न, नक ई कोन्हे। बेनको माण्हू ठहे थो। मूंखे हिकिड़े हैदराबाद जो चढ़ियल हथु ॾे, मुंहिंजो मां बेनके सां हथु न ॾे। नक आहे पर जोराबो चढ़ियल। किरोना मुसलमान खे छा कंदे? किरोना चरियो आहे छा? मां कराची हिकिड़े डॉक्टर सां मिली पियुसि, मुंहिंजो न आहे किरोना, चूतिया थिया आहियो छा? मुंहिंजो किरोना शुरू थी चीन मां, चीननि खाधा चमड़ा। चीननि छा खाधो? चमड़ा। चमड़ा खाधो उतां थी किरोना। असां चमड़ा खाईंदा आहियूं। असांखे क़ुरान छा थो चए? सुभान अल्लाह जो त क़ुरान पढ़ा ज़ोर सां। क़ुरान जा इश्क बैयत बुलंद करे छा। अल्लाह कयूम काॾे वियो? हाणे बीठो इहो वियो हलियो। हिकिड़ा महिमान ईंदा त हूअं ई थाणे ते वेंदो। नारे तकबीर, अल्लाहु अकबर, मुस्तफ़ा जिंदाबाद, असदुल्लाह हैदरी जिंदाबाद। हे वरी नारा हाणे मूंखे बि शहीद कराए। अरे वाह कयूम आहे असांजो ॿाहिरि जहिड़ो दोस्त, लाजवाब ख़तीब आहे। मार्केट कीअं असां हैदराबाद अचो न, हेॾा पार्ट जेॾा नाला अथसि इश्तिहारनि में। पार्ट जेॾा। क़ुरान छा थो चए? क़ुरान थो चए युहिल्लु लहुम अत-तय्यिबात व युहर्रिमु अलैहिम अल-ख़बाइस। क़ुरान थो चए हलाल शयूं खाओ, मां रब पाक कयूं न, हराम जे वेझा ई न वञो। असांखे नबी असांखे हथ कराए। ويندا. هن هٿ سان کائيندا ڪيو، پيئندا ڪيو، خيرات ڏيندا ڪيو. هي هٿ باٿ روم ۾ استعمال ڪندا. هن هٿ سان کائجو پيئجو نه، هي باٿ روم جو هٿ آ. هن هٿ سان کائو. انگريز وري ڇا ٿو چئي، هيٺ ٽشو استعمال. ٽشوء سان اها پاڪائي ٿيندي چوتيا، جنهن سان پاڻيء سان پاڪائي ٿئي. انگريز وري اس ۾ ليٿڙندا اٿو، جي نونن جا گڏهه ليٿڙن. ان کي انگريز چوندو آهي سن باٿ. ڇا چوندا آهن؟ سن باٿ. سن باٿ. اس جو غسل. انگريز ڪتي جي پويان لڳڻ ۾ پاڻ کي ڪن شريعت جاڳيو ٿي، اسان جو اسلام جاڳيو ٿي. السلام عليڪم ورحمة الله وبرڪاته. پاڻ ۾ ملو نه ائين چئو. انگريز ڇا ٿو چئي، رات جو پاڻ ۾ ملو نه، هڪ ٻئي کي چئو گڊ نائيٽ، معنيٰ رات خير جي، باقي صبح جو پادر پسيا پيا. وري صبح تي ته انگريز چئي ٿو چئو گڊ مارننگ، معنيٰ ڏينهن خير جو، باقي مغرب ٿيندي ته پادر لڳندا. پر اسلام ڇا ٿو چئي، السلام عليڪم ورحمة الله وبرڪاته، توتي سلامتي هجي، توتي رحمت هجي، تنهنجا کيسا سدائين پئسن سان ڀريل هجن. ڪنهن دين ۾ اهڙي دعا ڪانهي ملڻ سان. تڏهن ته منهنجي مولا علي چيو نه، يا رسول الله مون کي دين جي اعليٰ خوبي ٻڌايو. اعليٰ پهريون ڏاڏيان چئو علي علي آ، چئو علي علي آ، چئو علي علي آ. مولا علي جا مريد ٻئي هٿ بلند ڪري چئو. الله اڪبر. محمد مصطفيٰ. زنداباد. شان صحابه. زنداباد. شان علي المرتضيٰ. زنداباد. تڪبير. اسان کان نفرت، اسان کان نفرت، اسان کان نفرت نه ڪر علي آ، هيڏي به حيدر علي علي آ، اگر اسان ڏي تون به علي آ، هيڏي به حيدر علي آ. بس ڪر ڪچڙو. علي حق جو امام آ، بيشڪ. قلندر آ، علي شير ببر آ. بيشڪ. ۽ مولا ڇا چيو، سائين دين جي اعليٰ خوبي. حضور فرمايو عمل قليل اجر ڪثير، ڪم ٿورو مزدوري ڍيري. سبحان الله. ڪم ٿورو مزدوري گهڻي. مزدوري ڊبل. ٽيڪي جي هن کي چئبو نه 2 رپئي ۾ 2 ڪلاڪ. ها 2 رپئي ۾ 2 ڪلاڪ ڇورا سڄو ڏينهن گڏ ٿا آهن، ڇا ڳالهائين. هلو تون ڪٿي آن؟ مان ڇنڀي جي پاڙ ۾ ويٺو. ڪٿي آن؟ مان پاڙ ۾ ويٺو. اسلام جا اعليٰ پيڪيج، نمازون 5 پڙهو ثواب 50 جو. اسلام جا پيڪيج جو اسان ڏاڍا ٿا چئون. 3 دفعا قل هو الله سڄي ختم جو ثواب. زور سان عشاء نماز جماعت سان، فجر جماعت سان، سڄي رات ننڊ پيا هجو، سڄي رات عبادت جو ثواب. سومياني کان پوءِ گهڻي ڪچهري نه ڪيو. نبي سائين ڇڏيو، پاڻ فرمايو لا سمرت بعد العشاء، سومهاڻي کان پوءِ گهڻيون ڪچهريون نه ڪيو. سومهاڻي کان پوءِ 2 ماڻهن کي جاڳڻ جي اجازت آهي. هڪ جي وٽ مهمان اچي، ٻيو جنهن جي نئين شادي ٿيل هجي. معنيٰ شاديءَ جي پهرين ڏاڍو وڏي بوٿ ڪري سمهي، ڇو جي مولوي جهلي ويو سومهاڻيءَ کان پوءِ. هاڻي پٽ اها ٿريشر قيامت تائين ڪنڌ ۾. شاديون ڪرايو پوڙهو ڇوڪرن جون، جاٿي ٿو وڃان نه ڇورا چونڊيا پيا نه، اڄ تقرير اهڙي ڪجانءِ، اهڙي ڪجانءِ، اهڙي ڪجانءِ جو بابو سمجهي وڃي. پهرين خطبي واري لٺ کان سوا ڪونه سمجهندو. گهڻي کان پوءِ هنن کي چئون پوڙها مڃين ٿا. سائين لاڪ ڊائون ٿي وئي، 6 مهينا خانپور به بند پئي هئي ۽ سارن به اهو مزو ڪونه ڪيو. دعا ڪيو الله ڪڙڪڙي ۾ ڪم برڪت ڏي. تو ته 2 فصل جا ڇوري جا ته 6 فصل ويا هليا. صحابه پڇيو يا رسول الله ڀلي شادي ڪهڙي آ؟ سبحان الله جو ته حديث پڙها. مديني واري جا عاشق ٻئي هٿ بلند ڪري چئو. ٻئي هٿ، ٻئي هٿ۔ मां हाणे बस कयां न सही हाल अलाए परे ख़ुदा जो कसम। ॿ बुज़ुर्ग वेठा हा थींदा पर मां नमाज़ खां ही बाबा ही बाबा अल्लाह ही प्यारा सुना भली शादी कहिड़ी आहे? हुज़ूर तो फरमाए इन आज़म निकाह बरकत। ॿ टे दफ़ा वीचारे अब्दुल कयूम मूंखां टाइम वरितो आहे, माना वीचारो कावड़ बि न कंदो आहे। चवंदो आहे साईं तव्हां मसरूफ़ आहियो, तव्हांजा प्रोग्राम वाकई इलाही। अॼु मूंखे ओचितो यादगिरी लकड़ा होटल ते निमाज़ लाइ ब्रेक ॾिनो, अड़ी अॼु कयूम जो जलसो आहे। मुंहिंजो इहो धक बि छो वञा। छोरनि खे कहिड़ो पेट में सुर, चवंदा नौकिरी या छोकिरी। या रसूल अल्लाह भली शादी कहिड़ी आहे? हुज़ूर थो फरमाए इन्ना आज़म निकाह बरकत। भली शादी उहा अथव जंहिंमें ख़र्च सफ़ा घटि। दुआ कयो अब्दुल कयूम जे हिन जलसे खे अल्लाह क़बूल फरमाए। नौजवान नियाज़ जेको अल्लाह खे प्यारो थियो, कयूम जी अमड़ या जेके बि हिन ॻोठ मां सचल नून मां अल्लाह खे प्यारा थी विया, अल्लाह सभिनीनि जी बख़्शिश करे, अल्लाह जे क़बरुनि खे जन्नत जो बाग़। रब्बना अतमिम लना नूरना वग़फिर लना इन्नक। ए अल्लाह अञा मग़रिब खां पोइ जलसो हलंदो, असांजा ॿ बुज़ुर्ग वेठा आहिनि, मतां रखो पुछण कोन्हे।